ابسروا ابسروا الفيديو هذا، ابسروا ابسروا لو ما يكون المواطن مع القانون ومع البيئة، يعني مع نظافة البيئة. شوفوا الفيديو هذا. ابسرتوا كيف رجم قلص قلص، بس رجم قلص للشارع، قامت مواطنه هانت كرامته ورجعته يشيل القلص وعلمته ايش معنى كلمة نظافة بيئة. عندنا بيخرج من البيت يبز العلاقة حق القمامة هكذا، وساعة الذي مقلب صور كأن معه ذهب، ويطرحه أينه ورا الكبوت حقه حق السيارة، ويشغل السيارة ويمشي، والقمامة هذه كزعم انه هذا كاهل النظيف، يطرحها ورا الكبوت، يعني فوق الكبوت، ويمشي بالخط وينسيها، ونكعت وبينها قواطي وبينها حديد وبينها، وخطأ لك صاحب متر مسكين بعد حاله طالب الله، يطلع من فوقها واقتلب وتكسر بزوها المستشفى، وأنه سبت هذا الذي هو يعني طارح لك القمامة فوق الكبوت هذا. وعاد احنا نشي، وعاد احنا نشي نخترق والله العظيم. تعرفوا أهم حاجة ايش؟ أهم حاجة أصل العرب. إذا نظفنا بيئتنا احنا من أنفسنا والله لا تسبر لنا الدنيا، لا نكون نظيفين كلنا، بس لكن ما بالطريقة هذه الله يعينه.